مرچیگیں مئے ٹاپک اش ایں کہ مئے بلوچی تامرانی توکا پرچا زالبول نیستی ءِ برابر ایں، اوشی ذمہ دار کئے ایں؟ من 20 سال ءَ ساری کسان بوتوں، من اشکتاں ہما مئے ڈائریکٹر بوتگاں، ہما ازمکار بوتگاں کہ بلوچی فلم داں وھدے کامیاب نہ باں، اے توکا زالبول مان نہ بی۔ و وتی زالبولاناں کہ استیں اجازت بدیے، آ کاہاں، آ بلوچی تامرانی توکا کار کناں۔ و منی خیال ءَ ایشی مستریں ذمہ دار ہمے ازمکاراں، ہمے ڈائریکٹراں، ہمے پروڈیوسراں، کس نہ انت۔ پرچہ ما انو ہما قوم ءَ چہ تعلق داراں، مئے زالبول ءِ ڈن ءَ درآیگ کہ استیں عیب ایں، بلے ہما ازمکار منا گوشاں، تو وتی کہ استیں ماتا بدے گوں ماتی رولے ادا کنی، تو وتی کہ استیں زالبولا بدے بلے فلم ءَ ایکٹنگ کن، بلے وتی مات ءِ آرگ ءِ دے قربانی دیگ ءَ تیار نہ ایں، وتی کہ استیں لوگ بانک ءِ دئیگ ءَ تیار نہ ایں۔ و ادا بچار، ما انو گندگا ہاں، ہما ازمکارانی سوچاں بچار، مطلب آ زاناں کہ زالبول پشتا کپتا، پدا بھی آ وتی زالبول ءِ جاگہ ءَ، وتی جنک ءِ جاگہ ءَ وتی بچکیں چکا کاری، ہمے گوشی کہ ما وتی بچکیں چکا کہ استیں ایکٹرے بنائینی۔ مردانی کمی نہ، مرد ایکٹر مہ بنائیں، تو بگو آدگہ مردم کہ استیں اے چیزی فیلڈ ءِ بارہ سرپدی نی، آدگہ مردم اے چیز ءِ واسطہ وتی جنکیں چکاں سپورٹ نہ کناں، بلے من وتی جنکا دیما کاریں، وتی جنکاں چیر دیاں، وتیاں پردہ کناں، وتیاں پنجہ کمبل ءِ تلا دیاں، و پدا من گوشاں تو قربانی بدے، تو وتی جنین ءَ را آزادی بدے، تو وتی جنک ءَ را آزادی بدے۔ ہمے عمران خانی مثال ایں۔ عمران خان ءَ درستیں جنکاں بڈی چوک ءِ توکا ناچ داشت، پدا وش پردہ والیں جنینے گتے۔ ایشی چہ چے میسج مردم ءَ رسی؟ تو ہم ہمے وڑیں آزات خیالیں جنینے بگتے۔ مستریں مسئلہ ایشی کہ ذمہ دار ہما ڈائریکٹراں، ہما پروڈیوسراں۔ اولی سرا قربانی ءَ تو بدے، چینجز تئی لوگا چہ بے، من ترا گندیں، من تئی فین اوں، من کہ استیں وتی باندا کہ استیں چکا را اجازت دیں، برو فلم ءِ توکا، برو کہ استیں میوزک ءِ توکا۔ منی کہ ہیرو وتی جنین ءِ فوٹو ءِ دیگ ءَ واسطہ تیار نہ ایں۔ منی ہیرو من بازار گندی وتی جنین ءَ گون ءَ منی سلام علیک نہ کن کہ بلکہ اے منی جنین ءَ گندی۔ ما ہیرو ءَ گندی کہ آئی ءِ جنین پنجہ پردہ ءِ توکا ایں۔ گڑا من ظاہر ترا چہ سکیں، تو ہرچی واز واز بات بکن، من تئی رویہ ءَ گندی کہ تو وتی زالبول ءَ را ہچ وڑیں حقوق دیگ ءَ نہ ئے۔ منا چہ گیشتر تئی جنین کہ است غلام ایں ذہنی طور پر۔ نوں مستریں وجہ ایش انت کہ اے باید کہ اشکی دپی ڈائیلاگاں چہ بہتر ہمیش کہ اے قربانی بدیاں۔ اے کہ استیں وتی لوگ ءِ توکا ناکوزتکے، تروزتکے، گوارزتکے یا کجام بھی شکل ءَ اے بلاہیں ایکٹراں اے وتی لوگ ءِ توکا لازم کہ استیں یک اداکارے جوڑ کت کناں۔ اے وتی جندے لوگ ءَ چہ قربانی بدیاں، جندے لوگ ءَ چہ زالبول ءَ بیاراں، ما چہ امپریس بی، ما نوں کوشش کنیں کہ اے مرد کہ اے گپاں جنگا، اے ریالٹی ءَ گوں سیادی داراں۔ نوں تو وتی زالبول ءَ چیر دئے، تو وتی زالبول ءَ کمبل ءِ تہا دئے، تو وتی زالبول ءَ اگاں تو نشتگ ئے لائیو ءِ توکا یا فون ءِ توکا، تئی زالبول ءَ اگاں آوازے در کئے تو فون ءَ کٹ کنئے۔ گڑا ما چون انسپائر بیں؟ ما چون کیمرہ ءِ دیم ءَ وتی جنین آرت کنیں؟ تو رگوزی وتی جنین ءَ را پنجہ کمبل ءِ تلا داتا، گڑا من کہ روگا اوں یک، مطلب جنین ءَ را کجام وڑا کسے تیار کت کنی بیت کیمرہ ءِ دیم ءَ؟ چینجز اولی سرا وتی لوگا چہ بیار، پشتا متی گون۔